السلام علیکم دوستو، میں محمد عمران، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ اڄ اساں ڳالھ کریسوں ویلے منڈے دے بارے۔ ویلے منڈے دا ساکوں ریپلے مل ڳیا ہئی۔ اساں اوندے کول کل جمعہ ہے، کل پوری کوشش کریسوں جمعے دے ٹائم، جمعے توں بعد یعنی کہ سیکنڈ ٹائم 3 توں 4، 5 وڄے تک میں کہ میرے کول آ ونڄے۔ 5:30 وڄے تک میں گھر ہوساں، تہاݙے نال انشاءاللہ ملاقات وی کریسوں۔ جو مسئلہ تہاݙا مسائل ہوسے، او تہاݙا حل کریسوں انشاءاللہ۔ لائیو اوندے ولاگ دے وچ وی، ساݙے ولاگ دے وچ وی، یعنی کہ اوندے نال ویڈیو وی بݨیسوں، ملاقات وی کریسوں۔ ساݙے نال جیڑھے جیڑھے مسئلے آندے پئن، ساݙے ویوز دے، یعنی کہ ساݙا جو مسئلہ یوٹیوب دے مطابق ہوسے، اساں اوکوں ݙسیسوں، اس طرح حل کریسے۔ اور تساں باقاعدہ اوں مسئلے کوں ݙیکھسو۔ جنہاں جنہاں کوں اے مسئلہ آندا پئے یوٹیوب تے، انہاں کوں اے فائدہ تھیسے، کیونکہ انہاں دا مسئلہ اے ݙیکھ تے ویڈیو کوں حل تھی ویسے۔ تہاݙے سامݨے جیڑھا لائیو پروف تھی ویسے، او تہاکوں یقین آ ویسے۔ یوٹیوب تے باقی ویڈیو سرچ کریندے ہیں نا، تاں او چیز سامݨے لائیو کائنی ݙکھیندے، لکا تے ول ݙسیندن۔ جیڑھا تہاݙے سامݨے تھیسے، اے تہاݙے سامݨے ہوسے پروف۔ انشاءاللہ دعا کریسو، اساں انشاءاللہ ضرور ویسوں اوندے کول جمعے والی تاریخ تے انہاں نال ملاقات وی کریسوں۔ جو مسئلے مسائل ساݙے ہن، او وی ݙسیسوں۔ جنہاں جنہاں لوکاں دے دوستاں دے کمنٹ ہوسن، او وی انہاں نال شیئر کریسوں۔ کوئی مسئلہ مسائل ہے تاں کمنٹ وچ لازمی ݙسیسو کہ ساݙے اے ڳالھ ہن، تساں اوکوں لازمی ونڄ تے ݙسیسو ویلے منڈے کوں۔ انشاءاللہ اوندے کول ضرور ویسوں۔ تہاݙے وی جو سوالات ہوسن، او وی ݙسیسوں۔ ساݙے جو مسئلے ہن، او وی اوندے سامݨے پیش کریسوں۔ انشاءاللہ آپاں کوں او حل کر تے ݙیسے چٹکی اچ۔ باقی ضرور ویسوں۔ باقی ویور سپورٹ کیتی کرو، ویڈیو کوں پورا ݙٹھا کرو۔ انشاءاللہ مزید اچھا اچھا انٹرسٹڈ ویڈیو آسن تہاݙے کیتے۔ صرف تہاݙی سپورٹ دی وجہ توں اساں اتے ونڄ سڳدے ہیں۔ تہاݙی ہی سپورٹ دی ضرورت ہے۔ ݙیکھݨ والے جتنے وی بندے ہوئے نا، محبتاں ونڈایا کرو، سبسکرائب ماریا کرو تے ویڈیو کوں اڳاں شیئر کیتا کرو کاپی لنک کر تے۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ نگہبان۔